Добрый день, уважаемые коллеги. Начинаем совместную... Потому что начало 60-х годов – это то время, когда я... Что касается заявлений о якобы поставляемых нами вооружениях اظهارات талибам. نظامیان در واشنگتن و نظامیانی که به نیروهای ایالات متحده آمریکا در منطقه با شمول افغانستان رهبری می‌کنند که گویا روسیه طالبان را با سلاح تامین می‌کند، اظهارات غیر حرفه‌ای و بی‌پایه و اساس است. می‌دانید حالا هر خبری منفی که درباره روسیه پخش می‌شود به یگان دلیل پیشنهاد می‌شود. و من باور دارم هر نفر در آمریکا که برای تأمین رهبریت آن کشور با استخبارات دقیق و درست پول می‌گیرند، خوب می‌دانند که این دروغ بیش نیست. Информацию прекрасно знают, что это лживые утверждения. Благодарим за внимание. Пресс-конференция окончена. Спасибо.